جی ناظرین، اساں ایں ٹائم سرکار قلندر شہنشاہ دے مین سین دے وچ موجود ہیں۔ میری بیک سائیڈ توں میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں میری بیک سائیڈ توں او سونے دا دروازہ موجود ہے، اور اے او سونے دا دروازہ ہے جیڑھا بھٹو صاحب نے مطلب لوایا ہے۔ بھٹو صاحب نے اپݨی زندگی وچ ݙو سونے دے دروازے لوائے۔ ہک دروازہ جیڑھا ہئی او قلندر شہنشاہ دے روضے تے لوایا، اور ہک دروازہ ہئی جیڑھا داتا صاحب دے روضے تے لوایا۔ تے بالکل سونے والے دروازے دے مین صحن دے اندر میں موجود ہاں، اور اے میری سامݨے والی سائیڈ توں جیڑھا نا مین انٹری گیٹ ہے، اور میری بیک سائیڈ توں جیڑھا ہے سونے دا دروازہ ہے۔ تے ناظرین، اساں اڄ تہاکوں مکمل جیڑھی ہے دربار دی زیارت کروائی، سرکار قلندر شہنشاہ دے روضہ مبارک دی مکمل جیڑھی ہے او تہاکوں زیارت کروائی، اور تہاکوں سرکار قلندر شہنشاہ دے حوالے دے نال تمام جیڑھے ہن او مناظر وی ݙکھائے۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ میرے ہیں سائیڈ توں جیڑھا ہے مین غازی شہنشاہ سرکار دا علم مبارک ہے۔ میرا کیمرہ مین ݙکھا سڳے تے اے او علم مبارک ہے۔ انٹری گیٹ توں تھیندے ہوئے، یعنی اے سرکار دے، جݙݨ تساں انٹری گیٹ توں اندر وڑدے تے مین صحن دے وچ علم مبارک موجود ہے، اور ایں ٹائم اساں علم مبارک والی سائیڈ تے ہیں۔ اور اے باقی وی اتھاں کافی سارے ٻئے وی چھوٹے چھوٹے مزارات ہن سرکار قلندر شہنشاہ دے، جیڑھے مریدین خلیفے ہن یا باقی جیڑھے متولی ہن دربار عالیہ دے، انہاں دے وی اتھاں کافی سارے مزارات موجود ہن۔ اور میں ݙسیندا ونڄاں کہ ایں ٹائم اساں سرکار قلندر شہنشاہ دے روضہ مبارک دا مین جیڑھا صحن ہے، اوندے اندر اساں ایں ٹائم موجود ہیں۔ اور تمام جیڑھی ہے مزار عالیہ اساں تہاکوں اوندی زیارت کروائی، اور بالکل سامݨے چمکدا ہویا سونے دا جیڑھا ہے گنبد نظر آندا پیا ہے سرکار قلندر شہنشاہ بادشاہ دے روضہ مبارک دا۔ تاں اساں ایں ٹائم سرکار سیہون شریف قلندر شہنشاہ دے روضہ مبارک تے موجود ہیں، اور ایویں ہی سامݨے تہاکوں جیڑھے لوگ نظر آندے پئن، اے ہے سونے دا دروازہ۔ پہلے انٹری گیٹ ہوندا ہئی، پہلے لوگ ہیں گیٹ توں ویندے ہن، لیکن جݙݨ اتھاں قلندر شہنشاہ دے روضے دے مبارک تے بم دھماکہ تھیا تاں اوں توں بعد اے جیڑھا گیٹ بند کر ݙتا ڳیا۔ اور اے تمام تساں مناظر ساݙے ٹی وی سکرین تے ݙیہدے پئے ہوسو۔ تے ناظرین، جڑے رہسو میرے نال نال، ڄلدے ہیں اپݨی منزل والے پاسے، کیونکہ روانہ تھیوݨا ہے وسیب اور روانہ تھیوݨا ہے مدینۃ الاولیاء ملتان شریف۔ تے اڄ اساں تہاکوں مطلب مکمل جیڑھی ہے دربار عالیہ دی زیارت وی کروائی۔ تے آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں امیر المومنین حضرت مولا علی مشکل کشا دی ایں رباعی دے نال ݙیسو اجازت کہ، اور میں ݙسیندا ونڄاں، اچھا، میں ہک شے بھلدا پیا ہاں، ساݙے نال جناب ایں ٹائم جیڑھا اے تمام مناظر تہاکوں ݙکھیندا پئے، محمد رمضان صاحب ساݙے نال ہوندن اور ہمیشہ جھوک ٹی وی دی ٹیم دا حصہ ہوندن اور ہمیشہ توں محبت اور پیار دا ورتاوا کریندن۔ تاں رمضان بھائی، بہت شکریہ، بہت مہربانی کہ تساں وسیب توں گھن کے پورے سندھ دا اساں ٹور کیتا، کراچی تک اساں ڳئے اور تساں ساݙے نال نال آوے، اور تقریباً اوں توں بعد اساں سیہون شریف آئے تاں سیہون شریف وی تساں ساݙے نال ہیوے۔ تاں ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں امیر المومنین مولا علی مشکل کشا دے انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ علی علی ہے، علی ولی ہے، علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ تاں ساݙے نال جڑے رہسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔